بلوچستان ءِ ضلع کیچ ءِ تحصیل دشت ءِ دمگ کھڈان کراس ءِ سرا M8 تربت ءَ کراچی قومی شاہراہ ءِ سرا ناشناسیں سلاہ بندیں مردماں سیکیورٹی کمپنی ءِ دو گاڑی یرغمال جوڑ کتگ۔ حملہ ءَ چہ 22 کروڑ 5 لکھ کلدار ءِ زر لٹتگ۔ بنشون ءِ ردا نو سلاہ بندیں مردم تھائی لینڈ ءِ ڈبل کیبن گاڑی ءَ سوار بیتگاں۔ واردات ءَ پد دشت ءِ نیمگا فرار بوتگاں۔ مزن وزیر شہباز شریف سئے ملکی تر ءُ تاب ءَ روانگ بوتگ۔ مزن وزیر اسلام آباد ءَ چہ سعودی عرب ءِ واستہ روانگ بوتگ۔ مزن وزیر ءَ تر ءُ تاب ءِ دعوت سعودی ولی عہد محمد بن سلمان ءَ داتگ۔ کوئٹہ پریس کلب ءِ دیما وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ نیمگا زہرشانی درشان کنگ بوتگ۔ اے درگت ءَ بیگواہیں مردمانی کہول ءَ مزنیں کساس ءَ بہر زرتگ۔ زہرشانی کنوکاں وتی بیگواہیں مردمانی عکس گون بوتگ ءُ آہاں لوٹ کتگ کہ مئے دلدوستیں مردم دیما آرگ بہ باں۔ کیچ ءِ سیکیورٹی فورسز ءَ دشت ءَ چیریں ہال ءِ سرا سوبمندی کاروائی کنان ءَ کالعدم تنظیم ءِ ہاسیں کمانڈر عتیق میران جتگ۔ کاروائی ءَ یک ناشرکارے جنگ بوتگ، جبکہ مزنیں کچ ءَ سلاہ ہم برآمد بوتگ۔ فورسز ءِ ردا ناشرکار M8 شاہراہ ءِ سرا مزنیں تخریبی کاروائی ءِ تیاری کنگ ءَ بوتگاں، ہما کہ چیریں ہال ءِ سرا بروقت کاروائی کنان ءَ بے سوب جوڑ کنگ بوتگ۔ کوئٹہ ءِ جاہمنند موسی جان ءَ وتی کہول ءِ مردمانی ہمراہی ءَ کوئٹہ پریس کلب ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ بلوچستان سرکار، سیکیورٹی ادارہ ءُ ایدگہ واکدار ءَ چہ انصاف لوٹ کتگ۔ آئی ءَ بہتام جتگ ڈپٹی ڈائریکٹر آئی بی ءِ نیمگ ءَ چہ آئی ءَ سنگین نوعیت ءِ بیہار دیگ بوگ ءَ انت۔ پنجاب ءَ انوگیں ہار ءَ چہ 22 لکھ ایکڑ ءَ گیش زرعی اراضی زیر آب اتکگ، 3000 ءَ چہ گیش تاوان دان ءِ کشار ءَ رستگ۔ بنشون ءِ ردا 10 لکھ ایکڑ ءِ سرا دان ءِ کشار ءِ فصل تباہ بوتگ۔ ایشی ءَ ابید 2.5 لکھ ایکڑ رقبہ ءِ سرا کانڈیل، جبکہ مکئی ءُ کرپاس ءِ کشار ءَ ہم تاوان رستگ۔ بنو ءِ کوچگ کھوجڑی ءَ سئے ماہیگیر اومان ءِ زر ءِ حد ءُ بند ءَ ڈبتگاں۔ یک ماہیگیرے بچتگ، جبکہ 22 مردم تنیگت ءَ گار ءَ۔ بنو ءَ چہ گچین بوتگیں رکن قومی اسمبلی مولانا نسیم علی شاہ ءِ گوشگ انت کہ ماہیگیر 6 ستمبر ءَ ماہی گرگ ءِ واستہ گوادر ءَ چہ اومان ءَ شتگاں ءُ ویل ءِ آماچ بیتگاں۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ دمگ موسی خیل، بارکھان، خضدار، ژوب، کلات ءَ ہور ءِ گمان انت، جبکہ کشمیر، گلگت بلتستان ءَ تیزیں گرند ءُ گروک ءَ گوں ہور بیت کنت۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی اسلام آباد ءُ آئی ءِ کش ءُ گور ءِ دمگاں گرند ءُ گروک ءَ گوں ہور ءِ گمان انت۔